نواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين خاص خبرن تي. Army chief general Qamar Javed Bajwa سان آزاد ڪشمير جي وزيراعظم سردار عبدالقيوم نيازي جي ملاقات. I S P R موجب ملاقات ۾ والاريل ڪشمير، ڀارتي اڳرائي ۽ لائين آف ڪنٽرول جي صورتحال تي غور ويچار. آرمي چيف وزيراعظم سردار عبدالقيوم نيازي کي عهدو سنڀالڻ تي واڌايون ڏنيون. آرمي چيف چوي ٿو پاڪ فوج ڪشميري ڪاز ۽ ڪشميري عوام جي حمايت جاري رکندي. P P chairman Bilawal Bhutto Zardari ۽ Muslim League Noon جي صدر شهباز شريف وچ ۾ فون تي رابطو، ملڪ جي موجوده سياسي صورتحال تي خيالن جي ڏي وٺ. وزيراعظم جي تقرير جو مقصد نااهلن تي پردو وجهڻ هو، پي پي عام ماڻهن کي روزگار ڏنو، خان صاحب کسي ورتو، وڌندڙ بيروزگاري ۽ مهانگائي کانپوء وزيراعظم کي دعوائون نه ٿيون سونهن، اقتدار ۾ ايندي ئي سرڪاري ادارن مان ڪڍيل ملازمن کي بحال ڪنداسين، اڳوڻي وزيراعظم راجا پرويز اشرف جو بيان. چوي ٿو نئون پاڪستان بٽڻ دٻائڻ يا غريبن کي گهٽا ڏيڻ سان نه ٿو ٺهي. بينڪنگ ڪورٽ مالياتي اسڪينڊل ۾ مخالف ڌر اڳواڻ شهباز شريف ۽ حمزه شهباز جي ضمانت 15 سيپٽمبر تائين واڌ ڪري ڇڏي، بينڪنگ ڪيس جي جج ايف I اي کان ڪيس فائل گهري ورتي، شهباز شريف چوي ٿو منهنجو رمضان شگر ملز سان ڪو به واسطو ناهي، اسان ڪيس داخل ڪرڻ جو سوچي رهيا آهيون. ملڪ ۾ ڪرونا وائرس جا حملا جاري، وڌيڪ 79 مريض فوت، فوتين جو انگ وڌي 26,114 ٿي ويو، 24 ڪلاڪن دوران 3980 نوان ڪيس رپورٽ، مجموعي ڪيسن جو انگ 11,75,558 ٿي ويو، ڪرونا وائرس جي شرح 6.21% رهي. شڪارپور پوليس پاران مبينا مقابلي ۾ ٻن ڳڀرو نوجوانن امداد ملڪ ۽ اياز چولياڻي جي مارجڻ وارو معاملو، نوجوان امداد ملڪ جي وارثن جو انڊس هاء وي تي ڌرڻو، روڊ بلاڪ، گاڏين جون قطارون لڳي ويون، مقتول جي وارثن جو چوڻ آهي ته شڪارپور پوليس ڪوڙو مقابلو ڄاڻائي نوجوان امداد کي ماريو آهي، انصاف ڪيو وڃي. ڪوئيٽا ۾ سبي روڊ وٽ موٽر سائيڪل ۽ ٽريڪٽر ٽرالي ۾ ٽڪر، ٻه ڄڻا فوت ٿي ويا. فوتين ۾ خان محمد ۽ محمد پريل شامل، لاش اسپتال منتقل. ۽ سنڌ جي مختلف علائقن ۾ وقفي وقفي سان برسات جو سلسلو جاري، ڪراچي ۾ برسات کانپوء مختلف واقعن ۾ 4 ڄڻا فوت ٿي ويا، مختلف شهرن ۾ برسات جو پاڻي بيٺل عوام پريشان، موسميات کاتي جو چوڻ آهي ته ڪراچي ۾ اڄ شام تائين برسات پوڻ جو امڪان.